معافي معافي ٻيو در تاڙ ٻيو در تاڙ. ادي ڇا ٿي ڏسين؟ اما پويان ادا کي ته ڏس. اما هن نڀاڳي کي ڪپڙن کائڻ کان سوا ٻيو ڪو ڪم آهي؟ اما شابس هجي رانجهڻ کي جيڪو ڪالهه کان وٺي ٻڪرين جي لاء ٽاري ڏئي ٿو وڃي. ادا سڄو ڏينهن ٿو وتي رلندو. ادا کي چئو نه هاڻي هي مال ڪاهي وڃي. مون کي ٽنگن ۾ سور ٿيندو آ. مان ڪونه ويندس. ها توکون ٽنگون ڪونه ٿيون لڳن باقي منهنجون ٽنگون لوهه جون آهن. تنهنجون ٽنگون ته نٿيون لڳن باقي ڇا تنهنجي ڀيڻ جون ٽنگون لوهه جون آهن؟ ها ٻڌاء نه ڇرا. وما جڏهن پٽ تي گاهه آهي ڪونه پوء مال کپايو ڇو نه ٿا؟ جيڪڏهن مال کپايون ته تون گهر جي گذر سفر لاء شهر مشين تي ڪمائڻ جي لاء ويندين؟ جيڪڏهن تون وسائي سان شهر ڪمائڻ جي لاء وڃين ته پوء اسان مال کپائي ٿا ڇڏيون. نه ابا، شهر وڏو راڪاس آ، ڪير ٿو وڃي ڪمائڻ جي لاء ابا؟ شهر نه ٿو وڃين پوء ته توکي مال چارڻو پوندو. هي نڀاڳو نه مال سان ويندو نه شهر ڪمائڻ جي لاء ويندو. سڄو ڏينهن هتي گهر ۾ مفت جا ٽڪر پيو چٻاڙيندو. اهڙا نه نڀاڳا ڄمندا ته وس وري ڌوڙ جي ٿيندي. مان ويندس مال سان ابا، ويندس، پر هاڻي ته منهنجي پتر ڇڏيو. جيڪڏهن بسم الله ڪري مال سان گڏ وڃين ٿو ته پوء ايڏي گهه پئي ڇو ٿو ڪرين؟ ادي، مان ته مال سان وڃان، پر اهو امار پٽڪو چلي نه. تو سائين صحيح سڃاتو پنهنجي ماء. هائي. چپڙي ڪري سمهه. تو صحيح صحيح سڃاتو، مان به توکي سڃاڻان ٿي. هاڻي ڍڪجي ويهه، ڍڪجي ويهه. برو مان ٿو سمهان. متان وري منهنجو پاسو ورتو اٿئي ته لاهين کل. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.